ورحمة الله وبركاته. كيفكم اليوم؟ اليوم جايبكم لعبة spinner مرة حلوة. طبعا أنا ماكرها وشوفوا كيف عندي السبينرات، عندي سبينرات كثير مرة، وإذا تبي تهكرونها تطلعون برا وتجيبون متجر تطبيقات العربي هذا، تخشون عليه. بعد ما تخشون عليه تبحثون هنا، تكتبون لعبة spinner وتطلع لكم، لأني أنا مهكرها ما راح تطلع، وراح تكون بهذا الشكل. هذه، وهذا كان نهاية المقطع. لا تنسوا ال like والاشتراك. مع السلامة.